سرائیکی دے وچ ٻالاں دے الفاظ، جینکوں انگریزی دے وچ اساں آکھدے ہیں چائلڈز ورڈز۔ ہر زبان دے وچ ایویں ہوندے کہ جیڑھے ویلے ٻال نواں نواں الاوݨ سکھدے تاں او پورے لفظ نہیں آکھ سڳدا، او آسان لفظ آکھدے یا لفظاں کوں ادھورا ادھورا آکھدے، تاں اینکوں اساں ٻالاں دے الفاظ یا چائلڈز ورڈز آکھدے ہیں۔ انگریزی دے وچ ٻہوں سارے چائلڈز ورڈز ہن، جیویں کہ ٹاٹا ہے، ماما ہے، پاپا ہے، باؤ واؤ کتے واسطے استعمال تھیندے، مو ڳاں واسطے استعمال تھیندے، پگی، کٹی، ایویں ٻئے کجھ وی لفظ ہن۔ سرائیکی دے وچ ٻہوں سارے جیڑھے ہن لفظ ٻالاں واسطے استعمال تھیندے ہن، جیویں لولو یا الو سمݨ دے واسطے ہے، ڈوڈو روٹی واسطے ہے، بو پاݨی واسطے ہے، کوکو سوہݨی شئی واسطے ہے، مم کھاوݨ دی شئی واسطے ہے۔ ایویں چوچو کوئی وی پکھی ہے اوندے واسطے ہے، پیپ یا ڈرن اے گݙی واسطے ہے، بے بے نماز واسطے ہے، عشا ݙکھݨ واسطے ہے، افا گرم واسطے ہے، کخا اخا اے گندی شئی واسطے ہے۔ تاں اے لفظ جیڑھے ہن اے ایویں ہوندن کہ انہاں دے کجھ خصوصیات ہوندن۔ مثلاً پہلی خصوصیت ٻالاں دے لفظاں دی ہر زبان دے وچ اے ہوندی ہے کہ اے لفظ ٻہوں مختصر ہوسن، ٻہوں شارٹ ہوسن تے اے ٻال وت اینکوں آسانی تے ادا کر سڳدے۔ بجائے ایندے کہ او جمہوریت تے ہندوستان تے لمبے لمبے لفظ آکھے تاں او چھوٹے چھوٹے لفظ آکھدے، کیونکہ اوندے واسطے اے ٻہوں آسانی ہوندی ہے، ادا کرݨ اوندے واسطے آسان ہوندے، کیونکہ او نواں نواں سکھدا ودا ہوندے، اوندی ووکیبلری ڈیولپ نہیں تھئی ہوندی۔ ٻئی ڳالھ اے ہے کہ اے لفظ جیڑھے ہے اونوماٹوپیک ہوندن۔ اونوماٹوپیک دا مطلب اے ہے کہ او الفاظ جیڑھے کہ قدرت دے وچ جیڑھے الا تے صوتاں موجود ہن، انہاں کوں اساں نقل کرینے ہیں۔ مثلاً چوچو سرائیکی دے وچ جیڑھے ہے، اے چونکہ پکھی چو چو دی الا کریندن، تاں اے انہاں دی الا کوں اساں نقل کر کے اے لفظ بݨایا ہوئے۔ ایویں انگریزی دے وچ جیڑھا لفظ ہے باؤ واؤ کتے واسطے، تاں او وی کتے دی جیڑھی الا ہے، اوندی اتے ہی نقل کر کے ہک لفظ بݨایا ڳئے۔ ایویں انگریزی دے وچ ڳاں دے واسطے جیڑھا لفظ ہے، او ہے مو۔ تاں مو ڳاں جیڑھی وات کول الا کڈھیندی ہے مو، تاں اوندی او نقل ہے۔ تاں ایویں سرائیکی دے وچ جیڑھے لفظ ہن، ٻہوں سارے او وی اونوماٹوپیک ہن، جیویں کہ چوچو ہے، جیویں کہ ڈرن یا پیپ اساں آکھے چا۔ ایویں ݙوجھی خاصیت انہاں ٻالاں دے الفاظاں دی اے ہوندی ہے کہ اے ݙو حرفی ہوسن یا ترے حرفی ہوسن۔ ٻئی ڳالھ اے ہے کہ انہاں دے وچ موسیقیت ہوسی، انہاں دے وچ ہک لفظ سوہݨا لڳسی آکھݨ دے وچ، آسان وی ہوسی تے نال سوہݨا ہوسی۔ مثلاً لولو سمݨ واسطے یا بوبو دھاوݨ دے واسطے یا بے بے نماز یا سبق واسطے، اے لفظ سوہݨا وی ہے، انہاں لفظاں دے وچ موسیقیت وی ہے۔ ٻئی ہک جیڑھی ڳالھ ہے او اے ہوندی ہے کہ اے لفظ اساکوں اے ݙسیندن کہ زبان کیویں ایوالو تھئی ہے۔ جیویں کہ نکا ٻال، اوندے واسطے زبان جیڑھی ہے ہک نویں شئی ہے، او نواں نواں سکھدا ودا ہوندے۔ تاں انہاں دے اتے ریسرچ کر کے، سٹڈی کر کے اساں اے وی ݙسا سڳدے ہیں کہ انسان جݙاں ٻال ہئی، جݙاں انسان دی ووکیبلری تے الفاظ ٻہوں محدود ہن، تاں او انسان جیڑھا ہئی، او کیویں سکھدا ہئی زبان؟ اوں پہلے پہلے کیویں لفظ سکھے ہوسن، کیویں لفظ اوں بݨائے ہوسن؟ تے اساکوں اے وی جیڑھی چائلڈز ورڈز ہن یا ٻالاں دی ووکیبلری ہے، اساکوں اے وی ݙسا سڳدی ہے۔ ٻئی ہک خاص ڳالھ اے ہوندی ہے انہاں لفظاں دی کہ انہاں دے وچ واول ٻہوں زیادہ ہوندن۔ مثلاً لولو، واول جیڑھے ہن، اساݙی اردو یا سرائیکی زبان دے وچ جیڑھے ہے، او واؤ، یے، الف، چھوٹی اے، بڑی اے، اے واول ہن۔ انگریزی دے وچ جیڑھے ہے، او واول آئی، یو، او تے اے۔ واولاں دی خاصیت اے ہوندی ہے کہ جیڑھے ویلے اے کہیں لفظ دے وچ استعمال تھیندن، تاں اوں لفظ دے وچ جیڑھا ہے، ہک فلو آندے، ہک سموتھنس آندی ہے، ہک روانی آندی ہے، تے ٻئی اوں لفظ دے وچ موسیقیت وی آندی ہے۔ اٹالین زبان دے بارے اے آکھا ویندے کہ اے زبان ٻہوں مٹھی ہے، تے اوندے مٹھے تھیوݨ دی ہک وجہ اے ݙسیندن کہ او آہدن کہ اے لفظاں دے وچ واول زیادہ استعمال کریندن، کیونکہ واول دے نال فلو آندی ہے، موسیقیت آندی ہے۔ تے ٻیا اٹالین تے سپینش زبان دے بارے اے آکھا ویندے کہ اے جیڑھے ہے لفظاں کوں ٻہوں گھٹ کانسوننٹ دے اتے ختم کریندن، زیادہ تر واول دے اتے اے ختم کریندن، اوندے نال اوندے وچ موسیقیت آندی ہے۔ واؤ تے، الف تے، چھوٹی اے تے بڑی اے دے اتے اونکوں او ختم کریسن۔ تے ایویں اساں انہاں سرائیکی دے جیڑھے لفظ ہن ٻالاں آلے، انہاں کوں اساں ݙیکھوں تاں انہاں وچ واول ٻہوں زیادہ ہن۔ لولو، بے بے، کوکو، انہاں دے وچ جیڑھے ہے توتو، کتے کوں واسطے استعمال تھیندن۔ تاں انہاں دے وچ اساں ݙیکھوں کہ واول جیڑھے ہن او ٻہوں زیادہ ہن۔ تاں ہر زبان دے وچ جیڑھے ہے اے ہوندن، انہاں دے وچ اساں کوں پتہ لڳدے کہ ٻال جیڑھے ہے انہاں دے واسطے آسانی ہوندی ہے۔ ہک ٻئی جیڑھی خاص ڳالھ ہے او اے ہے کہ کجھ لفظ تاں سرائیکی دے ہک علاقے چ استعمال تھیندن، ٻئے چ نہ تھیندے ہوسن۔ جیڑھے لفظ میں تہاکوں ݙسائن شاید، مثلاً ہپا، درابھݨ دے وچ جیڑھا چائلڈ ورڈ ہے ہپا، اساں اٹھ کوں آکھدے ہیں، بھاولپور دے وچ ہپا روٹی کوں آکھدے ہیں۔ تے کجھ لفظ جیڑھے ہن او ایویں ہوندن کہ خاندان آپے وی بݨیندے، کجھ ٻال آپے وی بݨیندن۔ مطلب ہے، مثلاً میݙی پوتری ہے 2 سالاں دی، او نواں نواں الاوݨ سکھدی پئی ہے، تاں روٹی واسطے جیڑھا اوں لفظ بݨائے، او ہے اٹو۔ اٹو او روٹی کوں آکھدی ہے۔ تاں اے اوندا اپݨا ہک بݨایا ہویا لفظ ہے۔ ایویں ٻہوں سارا ہک اے وی تجزیہ کیتا ڳیا کہ کجھ ٻال جیڑھے ہن، او اپݨے لفظ بݨیندن، ٻہوں سارے الفاظ او خود وی بݨیندن۔ مثلاً اوندے وچ اے ہے کہ درابھݨ دے وچ سرائیکی دے نال نال ہک ٻئے لوگ ہن، اوݙ وی ہن۔ اوݙ جیڑھے ہن، ہک زمانے انہاں دا کم کریندے ہن، واراں دا، وت او پنݨ لڳ ڳئے ہن، وت لوکاں دے گھراں دے وچ انہاں دے ذالیاں تے ٻال جو آندیاں ہن تے او پندیاں ہن تے آپس دے وچ او اݙکی زبان الیندیاں ہن۔ تاں درابھݨ دے سارے ٻال جیڑھے ہن، او انہاں دی زبان تے کھلدے ہن، انہاں دے مسخرے کریندے ہن، پیشے کریندے ہن، نقلاں انہاں دے لہیندے ہن۔ تاں او درابھݨ دے ٻہوں سارے ٻالاں جیڑھے ہے، اساݙے محلے اچ وی انہاں ہک اپݨی زبان ایوالو کیتی ہئی، اوݙاں دے وچ، اوݙاں دی زبان کوں بیس بݨا کے انہاں اپݨی زبان ہک ایوالو کیتی ہئی کہ او اکثر ٻال جیڑھے ہے اوں زبان دے وچ او ڳالھ کر سڳدے ہن۔ او الاوݨ وچ کجھ ایویں ہوندی ہے، آنگر بے، بھانگر بے، جھانگر بے۔ اے ہݨ چھوہر میݙے سامݨے درابھݨ دے وچ اے ڳالھیاں کریندیاں ہن تے وت میں انہاں کوں پچھدم کہ ایں چا آکھے تے اوں کیا آکھے، او بالکل ڳالھ انہاں دی ٹھیک ہوندی ہئی، او اݙکی وی نہیں ہوندی۔ لیکن اݙکی کوں بیس بݨا کے انہاں کوئی اپݨے ہک سسٹم بݨایا ہوندا ہئی۔ تاں بہرحال اے جیڑھے ٻالاں دے الفاظ ہن، او اے ہے کہ کجھ ٻال او لفظ اپݨے وی بݨیندے رہندن تے کجھ جیڑھے ہے او سٹینڈرڈ بݨ ویندن، جیویں کوکو ہے، بوبو ہے، مم ہے، ڈرن ہے، پیپ ہے، چوچو ہے۔ سئیں گھر آباد راہونے، اللہ کول اجر ہونے۔